Salam alaikum wa rahmatullahi wa barakatuh. قبل ما نحكي عن الجنة l'enfer ou le paradis pour les cavaliers. Voilà le titre de ma vidéo. J'ai toujours le problème avec ces imams-là. Hier, je regarde une vidéo, toujours pareil. Voilà, c'est Zakat al-Fitra. Zakat al-Fitra, il faut donner entre 5 et 7 euros. Mais le problème, ils disent pas, on veut 5 euros, 7 euros, mais plus halal, pas plus haram. باكر كمل رمضان خمسة قواعد يروحون كل الجمعة يروحون يصلون هي الناس اللي يسعود يصلون على ضمان دوني مواد دl'argent donner de l'argent donner مثل donner يجيبوا له رمضان mais ils disent pas si vous donnez de l'argent halal. On va y marquer des panneaux pour les portables, pour les gens qui se met en silence. Ils mettent plein des panneaux dans la mosquée. Ils mettent un panneau qu'on veut de l'argent halal, ya Rabbi, ya Mohammed. C'est pas le délire. C'est les imams qui incitent aux gens, quand ils vont à la mosquée, ils incitent à donner l'argent, ça veut dire aller voler, aller faire des trucs, ramener de l'argent. Pas ce que veut dire. Dites-leur juste qu'on ne veut pas de l'argent haram. Vous avez de l'argent halal, donnez. Vous n'avez pas de l'argent halal, vous ne donnez pas. Vous avez de l'argent haram, vous ne donnez pas. Point barre. Ouais, t'as aussi, أدخل عليكم, s'il vous plaît, tous les vidéos que j'ai mis sur l'islam, sur le dîn, repassez-les, regardez-les, encore une fois, s'il vous plaît, c'est important, et partagez-les. Il y a d'autres cavaliers, s'il vous plaît, peut-être qu'ils ne savent pas que j'ai mis des vidéos, alors s'il vous plaît, faites partager ces vidéos-là, c'est tout ce que je vous demande, s'il vous plaît, s'il vous plaît. Et une dernière chose aussi, si vous ne croyez pas tout ce que j'ai dit dans ces vidéos-là, s'il vous plaît, faites votre enquête. Faites votre enquête de Khilka, c'est tout ce que je vous demande. Ça fait 19 ans que j'attends ça et aujourd'hui j'ai choisi le moment de le faire et de mettre ces vidéos-là. 19 سنة اليوم ورا يوم ثاني اللي بني اليوم الحمد لله يا ربي لا شكرا كل شيء bien là. Je fais ça pour tous les cavaliers, pour moi, que le cavalier قرايبي سواء درشاوي عزيزاوي خليفاوي سيفاوي غلماوي ولا مصراوي. Mon objectif c'est sauver des vies et surtout قرايبي comme il a fait la semaine. كنت يعني جبريل عليه السلام خبره بالجين وصار علمه راح شاف بيته يعني عياله فروخه شافها هذا بعدين راح جيغت على قرايبه راح خبر قرايبه. Alors حسبكم صرفه je vais vous raconter une histoire, la plus belle des histoires avant de commencer sur الجنة. Alors tout le monde connaît les histoires dans le Coran, c'est des histoires magnifiques مثل يونس يوسف مثل موسى عليه السلام مثل الرسول صلى الله عليه وسلم Ibrahim alayhi salam, Adam alayhi salam, il y a des histoires magnifiques, trop belles. Et n'importe qui a dit que la meilleure histoire dans le Coran, c'est Youssef. Et moi encore, je vous dis ça, j'ai trouvé encore plus belle que l'histoire de Youssef. Une histoire magnifique, elle m'a touché, elle m'a fait vraiment mal, vraiment fait pleurer. Et je vais la faire partager avec vous en tant que Garaibi, en tant que Cavalier. Alors, quand j'ai découvert cette histoire, c'était en 2010. Je m'étais mahbous dans un CD. CD, ça veut dire que tout seul, dans un CD, il n'y a personne. C'est moi, Wahaki, mais je n'étais pas Wahaki, j'étais avec Rabbi. J'avais le Coran dans un CD. Ashki, Rabbi, ليش الناس sont pas reconnaissants? Pourquoi Ali sont pas reconnaissants? Pourquoi Sahabi sont pas reconnaissants? Pourquoi حتى الفروخ ils sont pas reconnaissants? Et je me pose la question بتاعتي يا ربي ليش جميع واحد ما يستعرف الزين اللي سويته وليش ما يستعرفون الناس؟ وليش بناس ما يقدرون يستعرفون وما يرضون يستعرف الزين السوي؟ الله سبحانه وتعالى يقول لي عاد خلنا نصير لك سلف قاعد تحكي على روحك انت بعد خلنا نحكي على روحي انا راح اصير لك سلفتي انا. الله سبحانه وتعالى يقول لي بكره انا سويت عاد نزيد قفلتني توحدي انا والملائكه والجنون وبهذا الوقت كان الملائكه والجنون يجعسون على القيع يعني على الطرب. Comme aujourd'hui, comme voit dans un bar, جاي كاميرات تاكسيات ممكن شكل قاعدين يجعسون على الطرب يمشون على الطرب يمشون على القيع نقول القيع طراب سباي تين سدلابو وديك سدلابو ما سدلابو مش كنا احنا نزلم ابدا يعني نسوي نزلم نمشي على التين شنو دلابو دلاتير يعني فوق ستي كو الملائكة والجنون اللي يمشون على القيع. الله كم يا الملائكة ويا الجنون قال حسوي وادم سوى الله سبحانه وتعالى هذا القيع يعني الطراب ولا التين تكون انتم سوى وادم حتى الاثنين يعيبون كشم حلق ايدين كرعين مخ قلب درهم عقلها يعني تو سواء أدمي هذا سواء الزين والمرأة سواء أدمية وكانوا ويا في الجنة هذول الأوادم قالهم قبل ما حطاكم على القيع قبل ما أعطيكم يعني حرية حاول واحد منكم تستعرفون ياهو خلقكم احنا كنا ردنا على ايه انت هو انت يا الله انت هو الأكبر انت هو العلي انت هو سويت هذا كله قالهم
راح تحكم بيا، راح تستعرفون بيا. احنا كلنا قلنا عليه انت ما استعرف، هذا سويت انت يعني يجي من واحد ما سوى. بس الله عنده خبر، يا هو راح يستعرف يا ما يستعرف. على كذا قال معلش راح انزلهم على القيع، راح اعطيهم الصحة، راح اعطيهم مال حلال، نسوان، خروخ، اللي يرضونه حاطه بيديهم وحاطاه بيديهم. هم نزلناهم على القيع، كل من داير وين، هذاك شال خشمه، هذاك بعد ما يستعرف، هذاك بعد يقول انا وبعد نسى ياخذ خلقه، نسى ياخذ ربي. انتم اليوم الله سبحانه وتعالى يقول انتم اليوم قاعدين تشخون علي، انا اتيتكم روح، انا اتيتكم اكل شرب، انا اللي وكلتكم، انا اتيتكم فروخ، انا اتيتكم نسوان، انا اتيتكم حواش، انا كله من عندي انا، سلامتي انا. وانتم اليوم وياكم علي، موتني دارك انت الدولة الاخرى. فوق هذا كله قاعد اسلكلكم من الموت، من افراد كبار، من الويع، من هذا كله. واقول معلش ولا كل اعطيته. شنو طلبت منكم؟ طلبت منكم مال حلال، جدوا لي، سووا لي، سووا لي. شنو طلبت منكم؟ كان الصلاة، رمضان، الشهادة والحج، هذا كله لكم انتم. هذا جواب الله منكم ولينا، هذا كله لكم انتم ولينا. انا اتمنى منكم افادة واحد، الله سبحانه وتعالى يبعث منهم بس افادة واحد، ما منهم 100 افادة. استعرفوا بي كون من سووا، استعرفوا بي بس. والله فوق هذا كله حضرت الأمة، حضرت الجنة، يعني جمعين ايدين، جمعين عين، جمعين عقل، جمعين الخلق انا عنده خبر حضرت اللي همه. لا مش مالك، لا وكملت على سبب صارت بي بالحبس. كنت أخمم على الناس، هو الله قال جننت تخمم على روح وأهل كمان. شوف أنا سويت العدل، ليس لازم أكون يصير مثل رب يسوى الناس. يمعني واحد ما سوى يسوى وما استعرفوا بيها، حيستعرفوا بينا كفر الله. شكون تشوني على جنة، ما على جنة. شنو هي الجنة؟ لا فيخ ولقاضي ولقولي.